Müdahale mi yapın? Tamam tamam tamam. Sima. خیره خود دلوه خود جوی رادی بی ممنون دوینا مالا و هموا با الحمد لله خود تم جد خلک دست مرون نکرد مالا خود آبا وانجی هاری کاری اما که رادی بی خود دعای و بکا بیا خودی. امش منطقة شارية هاتينا مخيمة شارية الوان چادرا وان دار زحمتا زلام بميني زلام زانه که گاوه جا که كهرب شورت كهرباء چه زلام تیدا چاوته بجا عالم بلنگازا عالم يجيد بيد من دماو مساعدة وان بكين هنا ندارينا هنا شباكينا هنا خانية دوان تكاتينا هنا نوجد ابوينا مالنينه عالم يجي مساعدة وان بيتكرن وبخدي هكا هاتي مساعدة وان كر عالم قالك يا مساعدة بقر بخدي دو تقريبا هفتي مالي هشتي مالي سباشي خدري ام كامبا شاري اينا بجاي ديتريشن قاجي قالك قالك كيف خوشن ام بقر يعني سر جواري خو هر در نواري ما بو نجي ما بو چلو به هر ابوارو جي ما مدري ام بن ما چي بدرك روش مره بخدي ان ما ان قالك بن مساعدة وان بيتكرن وبقري قالك هكا مساعدة وان يكي منظمة كي مساعدة كوان كر عالم قالك پر سيوا قارية. والله يا شاقي مالاتين راس او نم مالا ما بس باعتبار هر مالا ما يا والله او چند كيف خوش بهم هيش وان كيف خوش تغير والله اسمه خيمه كبرتو والشارع والله دوما نجي بيجي شش ماليه والله تشكيا وتشاتيكا مزن والله طبعا قال لك واري ما يا اردي ما يا والله عقاري ما يا كان كيف خوش قال كيف خوش والله والله يا ام خاصه وخوازن ومالا خدي هزار جاري افا واو جملتي ما بغنا صار ملكي خو صار واري خو صار اردي خو با خوی خدانی خو با مروی خو واس ممنون قناعت امه. ام برای خیر هاتنا وات کن و خیر و خوشی و ساقب سلامتی من وارد خوفا گریان و گلک کیفا مهات و هر افجه ما هر مهات بانه بیدره کم ساقی نهات بانه کم مربانه جو هر مانی بانه بر و هر وطن اسلاما جدی خوشتره شی اون سر سرا سرچاوه هاتی تاغوی گلک سرچاوه هاتی باور کا گلک کیفا مته ته عرب حق براتیه نوها از یکی بتنیما و بار فرع ما مالتی دنیا هی اسات خود مده راسیا خود مده ساقب سلامتی همول ویدره وگرنی هر جوانا و ان شاء الله همه وگرنی. ئەوە مشکم فشاریا هات حتى مهما هذه هذه ورجي كارتون قدانا ما وبس تشتكي ديتري اه كهرب ما باب خدي قنج مالي خو وبابي زين زافي جاب البني البرج مرة تشلو بكر برجي ما كهرب ما قنج بي وافا قنج بي وتشدانا مساعدة ما كرن قنجة. والخدي هدي دي مساعدة تكن خدي غير ما قلتي شغل كزار ما بكش كش مشغول زار ما تشغلينوها. مساعدة ويكي تشوني بطاطا تشوني كسكي تشوني بعجانة وتنيني. شغل تشوني شغلي وسا. هاي بيزريات دواكو دو عايشة تقند زلامة مجي جارنا مول وشغل شركن وراكي من التنيا بيزي من نافي الدري الدروان دا تشو. ما هيدي هيدي كمال بر مساعدة ما كرن قنجة. آري بي خودي بامت كيف خوشن كمالا مش مرة تشكرنو مساعدة ما كرين. مالا وأنا افا قنجة. جيج مرة أنا كر مالا ويافا ومساعدة ما كي. وان ما نافي خوان بيسي بوش باردا وقت نقول مش ورا تشيك تشتكي ما نبو. لامي من كار شغلك يبكى كرك من التنيبو. بيجا قلت مش ورا تشيك ما قود ولا قنجة ما نافي خوان بيسي. قلنا قلت نقول مساعدة وكن ما لا وأنا بهاتي مساعدة ما كري تشتك دام خودي من بلنغازن مش هم بلنغاز تربون بشتي بيجا لامي من قبل خودي من مساعدة هم يشيل ما قاي مساعدة ما تك. ما بيجا خلقت العزيري بقري. هفت روج دي خلقت العزيري بقري. أوروبا إنجي كتا سيبا شيخ الدردة. وبجبني چقاس كنشن قالده خودي مزان چقاس كنشن قالده يبي خودي مهارنا يام هذا أنا سرت ربنا هات. أم فرجار كدينا هاتي نسيباي. هلا كم جاك الدم هنا سرت ربنا مهار ريا خو بي بتيخص مرهات الماز خوني رومي تايدتشو. فمالك مال كتيت أول. لما ما تشوتي كما مالت خودي تلقى چند سالة ما تركا مالت خدای. زكي ما مالت ما تشوتي وراستي. حتى دنيا من وربانة ما أنا ما كنت شك خو شك خودم هم چند هم چادر كده هم چند زلام بون هفت زلام چادر كده بون بخودم مدر هم مدر رزيل بون جي ميتن بون بچادر کو شوتان مترسان براستي جماعة بخودك مساعدة ما كنت ترسونا براسي كيف خوش. أكم فقر يعني سر هكا جار كدي ما ترسكونا دي منو هاد كيف خوش. كم فقر يعني هرف جي ما يهرف آخامة. هكا مرنو كمان آخامة. كم مرنجي وين ما ينبي سر في آخر. وين ما ينبر. فجأة كيف خوش كم فقر يعني سر آخ أخوة. وهذا سجاري ما أو تاوسي ما نبغى هنجي بي ما بي. ما قو توا. وانجي قو يشلم البيوي. أمد كيف خوش كم همول باك ودوبين. ما فتشن رسمو مالتين منا. والورجيم همول باك ودوب. نوع أم ترى مش نفهم ما هاتي نبي وقتها ما خوش باب. ترى هما دواجبي مرة بين. بابجا وأنا بخوانا نبيسي بون نزاني نوبرينا نبيسي نزاني وسام مساعدكن. جا بشتي هات نبخوازين ماشي نافي خبر نبيسي كيف وان هاتي كم مرة بي. دعاء بكا خدي مساعدة واجب بكا واجب سر بيخي دعاء بكا شوي رادي بي. از وگرم واره خوا آبدم رزو داره خوا قد ناهلم به خدا. ولا تجار آوانابن جبن دستی رزگار نابن بکدو به بر خدا. از وگرم واره خوا جدرینم نیاره خوا قد ناهلم به خدا. ولا تجار آوانابن جبن دستی رزگار نابن بکدو به بر خدا.